ہسٹری میکر بلوچی۔ دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ شمارا یات بیت کہ گوستگیں رندا ما شعر ءِ ازم ءِ بارہ ءَ گوں شما تران کنگا اتیں کہ داد ءُ رزاق گپ جنان اتاں ءُ روان اتاں تو شعر ءِ ازم چیا گوشنت، آئی ءِ باروا گپا اتنت۔ تو مرچی ما ایشی ءِ دومی بارا گوں شما شنگ ءُ تالان کنیں ءُ چاریں کہ شعر ءِ ازم ءِ بابت ءَ رزاق ءُ داد چے گپ ءُ تران کننت۔ رزاق باریں چی ءِ شوہاز ءَ پاد اتک ءُ دریگ ءِ دپ ءَ اوشتات۔ من ہم اتک ءُ چارت باریں ڈن ءَ چڈ ءِ سرا کئے کئے نشتگ، چاراں کس نیست۔ ماما مری ڈک ءِ دپ ءَ واب ءَ پریں چماں گوں نشتگ کہ بگندے استادے ڈن ءَ بیئیت۔ داد۔ سگریٹے روک کن یار۔ رزاق۔ من گوشاں تو کمے کمے درائیں زبانانی شعر ءِ ازم ءِ سرا گپ جن گوں۔ داں من سرپد بباں کہ اول سرا ءُ رندا اودا چے چے بوتگ۔ داد۔ او راست ایں۔ پرچا کہ باز زباناں وا شعر ءُ لبزانک است، آہاں شعر ءِ ازم نیست یا دنیگا گیشینگ نہ بوتگ۔ رزاق۔ تو چے گوشگا ئے؟ چشیں زبان است کہ اودا شعر بہ بیت، شعر ءِ لیکہ مہ بیت؟ ما دوئیں وتی سگریٹ ءَ چکگا اتیں۔ شپ انسران ات۔ دور ءُ نزیکیں دراہیں آواز ءُ توار مئے بانا پیداک اتنت۔ داد۔ یار، باید انت تو اے جست انی منا مہ کرتیں۔ بلے ہیر، باندا مزن شاہدربرجاہ بند انت۔ مرچی اگاں وتی رہبندا بپروشان ءُ داں سہبا بننداں چے بی؟ رزاق۔ شپ ءِ مزگے دگہ یار۔ ابن خلدون ءَ گوشتگ، شعر نبیسگ ءِ وہد ہمیش انت۔ داد۔ لازم نہ انت انچو بہ بی۔ باز مردم سہبا گیشتر چاڑکا بنت، پرچا کہ شمئے رنگیں مردم واب بنت ءُ ما آگاہ، جگہ ءُ جاک کم بیت۔ رزاق۔ گڑا اول سرا کجام زبان ءِ شعر ءِ ازم ءَ چہ بندات کنگی؟ داد۔ رورنند ءِ نیمگ ءَ نہ رواں کہ اود ءِ چست ءُ ایر ہما انت کہ مارا اینچو کمک نہ کننت۔ رزاق۔ اینچو ہم دل ڈنگر ءُ دارانی نیمگ کنگی نہ انت۔ مئے وا دراہیں مردم ہمینچو شعر ءُ لبزانک ءِ سرا گپ کتگ، دراہ رورنند ءِ مثال بوتگ انت۔ تئی ارسطو بیت، ہوریس ءُ لاجائنس یا میتھیو آرنلڈ بیت کہ ٹی ایس ایلیٹ، کسا ہم نہ گوشتگ۔ ابن قدامہ چو گوشیت، ابو انصر محالی ءَ شعر ءِ بارہ چو گوشتگ، بلکیں نوکیں زمانگ ءِ فارسی ءِ نامی نگدکار عبدالحسین زرین کوب ءِ ہم نام کسا نہ گپتگ۔ داد۔ تو راست گوشے، چو ایوک مارا گوں نہ بوتگ۔ ہندوستان ءَ دنیگا ہم بازیں چشیں زبانے است کہ اودا رویرنندی نگد ءِ شاہیم ءَ آ وتی لبزانک ءَ کساس کننت۔ انچو اردو انت کہ باز وتی کلاسیکی شعر ءِ ازم ءَ یا وا نہ زانت یا گوشیت اے نی کوان انت، وتی رنگ ءَ رویرنندی نگدی لیکہانی منت ءَ ساچشت ءَ گیشینگ ءِ جہد ءَ کنت۔ باز زباناں اگاں تو بچارئے، اول آہانی گورا شعر ءِ ازم نیست ات۔ یا انچوش انت کہ مردم کندیت کہ اے نی شعر ءِ گیشینگ ءِ رہبندے۔ تامل شعر ءِ ازم ءِ مثال ءَ بگر، نگد ءَ لبزانک ءِ بہرے منگ بیت۔ ایشی ءِ دو کار انت۔ اول سرا ازم ءِ ریس ءُ پریس کنگ انت، پدا وتی گپ ءِ دیما آرگ انت۔ اول سرا اشاں ہمے چارتگ، ازم ءُ ساچشتی ءِ بدرنگی ءُ شررنگی چہ رنگ ءَ ازمکار ءِ جند ءُ کرد ءَ گوں یک رنگ انت۔ بزاں اودا سیاہگ یا متن چارگ نہ بوتگ، بلکیں نبشتہ کار ءُ شاعر ءِ کرد دیما کنگ بوتگ۔ اگاں مردم شر انت، گڑا ساچشت ہم جوان انت۔ رزاق۔ گڑا مئے گورا ہم دنیگا باز مردم شعر ءِ بدل ءَ شاعر ءِ جند ءُ تب، کرد ءُ نام ءَ چاریت، نی آئی ءَ کسان ءُ مزن گوشیت۔ گڑا تامل لبزانک ءَ اول سرا گڑبڑ باز بوتگ وا۔ داد۔ او رہبند کہ نہ بوتگ، ہر کس پہ دیم بوتگ، ہر کسا بلوٹتیں، کسیا منت ءُ کسیا نہ منت، پرچا کہ آہانی گورا شعر ءِ ازم ءِ رہبند نیست ات۔ رندا وا آہاں شعر ءِ ازم ءِ سرا کار کت۔ ہمے رنگ ءَ ملیالم لبزانک ءِ شعر ءِ ازم انت کہ سنسکرت ءِ زانتکاراں باز کار کتگ ءُ شایگان کتگ۔ آہانی چندیں گپ اے وڑین انت، بنگپ ءُ سرحال ءِ ردا پابندی نیست، بزاں کسے ہر بنگپے ءِ سرا شعر گوشگ بلوٹیت، مردم مکن نہ انت۔ شبین ءُ چار اینچو باز مہ بنت کہ شعر ترپل بہ بیت، بلے لبزانی گچین ءُ رد ءُ بند ءِ نیمگ ءَ باز دلگوش دئیگ بہ بیت۔ وزن ءُ بحر ءِ گچین کنگ ءَ پابندی مہ بیت۔ مروچی ہم ہندوستان ءِ ہر زبانے ءِ شعر راستی ءِ بیان انت یا چہرے یونانی بنگپ ءِ سرا اودا ہم گپ بیت۔ ہندی لبزانک بیت کہ تیلگو ءُ مراٹھی اودا است انت، بلے آہانی اول سرا سنسکرت شعر ءِ ازم ءِ ردا لبزانک نبشتگ، رندا وتی رہبند جوڑ کتگ ءُ دیما آورتگ انت۔ سنسکرت ءِ شعر ءِ ازم ءِ بارہ ءَ ہمے گوشنت کہ دنیا ءِ کوہنتریں شعر ءِ ازم ءِ۔ چوناہا رونند ءَ اے ردا یونانی لیکہ ءَ ارزشے است، بلے اینچو کہ ایرتی ءَ گوں سنسکرت ءِ شعر ءِ ازم گیشینگ ءُ گپ کنگ بوتگ، ایشی ءِ درور دگہ جاہے نہ رسیت۔ رونندی پگر ءِ تہا شعر ءِ ازم ءِ سے زانت باز ارزشت دئیگ بیت۔ یکے پوئٹکس، دومی ریٹورک ءُ سیمی ایستھیٹکس۔ پوئٹکس ءِ اندر ءَ رونند ءِ زانتکار شاعری ءُ کسمانک ءَ ہوار کننت۔ ریٹورک ءِ بارہ ءَ گوشتانک ءُ ہمائی ءِ داب ءُ ردانک ءَ ہم ہوار کننت۔ ایستھیٹکس ءِ تہا زیبائی ءُ شررنگی ءَ ہم ہوار کننت۔ سنسکرت شعر ءِ ازم ءِ تہا اے سہیں زانتاں یکجاہ جیڑگ ءُ پگر کنگ بیت۔ رزاق ءَ وتی گیاسک داشت ءُ من ءَ پولت۔ رزاق، ایشی ءِ بندات چہ کیا بیت ءُ ایشاں چونیں گپ ازم ءِ بارہ ءَ جتگ؟ دراج کشی مکن بلے۔ داد، من ءَ سما انت کہ تو کجام نیمگ ءَ سر گپتگ ئے۔ شریں بتی روکیں، اگاں نہ مراد بخش ءُ اسماعیل ءِ کسہ بوتگ ات۔ رزاق کمے دیما کنزت ءُ درائینت، کجام کسہ؟ شپ ءُ کسہ ہمراہ ءُ سنگت انت۔ داد، کسہ چوش انت کہ مراد بخش اسماعیل ءَ ہمراہ کنت، چہبار ءَ راجگندی ءَ رونت۔ اے دوئیں مزنیں سنگت انت، بلے 10 سال بیت دچار نہ کپتگ انت۔ اسماعیل مشکت ءَ نشتگ ءُ مراد بخش گوادر ءَ۔ اے کہ سرگرنت ءُ چہبار ءَ رونت، گڑا عشاء ءِ نماز ءَ کننت ءُ نپاداں پچ کننت۔ بتی ءَ کشنت، تہاری ءَ وتی گپاں جننت۔ مراد بخش کمیں شیوار ءُ چالاکیں مردے بیت۔ اسماعیل سیاہیں شپے۔ مراد بخش اول سرا وتی گپاں جنت، پدا اسماعیل ءِ باری کیت، بزاں اسماعیل سہیگ نہ انت کہ مراد بخش واب کپتگ، پرچا کہ اسماعیل ءَ ہر گپ ءَ ہو ہو کتگ ات، مراد بخش ءَ ہچ نہ گوشتگ ات، بس گوش داشتگ ات۔ مراد بخش سہب ءَ بست کنت، چاری پجر ءِ بانگ بوہگ ءَ انت، بلے اسماعیل دنیگا گپ ءَ انت۔ رزاق، من چاہے گرادان ءُ سگریٹے کشیں، تو گپ ءَ سندو دیاں کن۔ رواں بو۔ داد، تو من ءَ جست کت کہ اولی مردم کئے بوتگ کہ آئی ءَ سنسکرت ءِ شعر ءِ ازم ءِ بنگیجکار گوشنت؟ اولی مردم بھرت منی ءَ گوشنت کہ آئی ءَ اولی رند ءَ شعر، علم بیان بزاں چہر ءُ شبین ءُ ناٹیہ شاستر بزاں کسمانک ءِ ازم ءِ رہبند جوڑ کتگ۔ باز ہمے گوشیت کہ اے کتاب اولی کرن پیش مسیح ءُ باز اولی کرن پد مسیح 300 عیسوی گوشیت۔ ایشی ءِ تہا گیشتر کسمانک ءُ کمے باز ایندگہ ازمانی سرا گپ کنگ بوتگ۔ آئی ءَ مہرانکی، تژن ءُ بچکند، ترسناکی، دریا دلی، ترس، حیرانی، وشی ءُ آسودگی ءِ سرا گپ جتگ کہ بندرا کسمانک ءِ لوٹانی حساب ءَ گیشینگ بوتگ انت۔ اشانی یک دبستانے المکار ئیگ انت۔ اے دو لبز ءَ چہ جوڑ بوتگ، بزاں الم ءُ کار۔ الم ءِ مانا سمبہینگ، کار کنوک ءَ گوشنت، ہما کہ سمبہینگ ءِ کار ءَ کنت۔ اے لبزی ہنرکاری ءُ مانائے ہنرکاری بزاں صنائع ءُ بدیع ءِ اے دبستان زبان ءَ جوانیں رنگے ءَ کارمرد کنگ ءِ نام انت۔ داں شعر ءِ تہا گیش زیبائی ودی بیت۔ پدا باما کیت، ایشی ءَ لبز ءُ آئی ءِ شررنگی ءِ نیمگ ءَ دلگوش داتگ۔ آئی ءِ گوشگ انت کہ لبز شعر ءِ ارواہ انت۔ درشانداب لبزانی رنگریزی پہ شاعری ءَ ہژدری انت۔ ہمے رنگ ءَ آچاریہ دنڈی ءُ آچاریہ دامن کہ دیما اتکگ انت، اشانی گوشگ ہمے بوتگ کہ کجام ہم شعری ازمے ءِ تہا صنائع ءُ بدائع کارمرد نہ بنت کہ آئی ءَ شاعری گوشگ نہ بیت۔ اشاں چہ پد شرگدار ءُ شاعر آنند وردن ءَ گوناب سازی ءُ پر کنگ مبالغہ ءِ سرا زور داتگ۔ پر کنگ ءِ بارہ ءَ آنند وردن گوشیت، ہما شعر کہ لس مانا ءَ چہ برزتر بہ بیت، چو کہ شررنگی ءِ رنگ چنچو وش ءُ زیبا بہ بیت، بلے ماہ ءِ پیما شررنگ نہ بیت، بلے پر کنگ جوانتر ءُ وشتر کنت۔ من کہ گپ ہمدا سر کرتگ ات، رزاق ءَ شے مرید ءِ اے شعر وانت۔ ہانی چہ ماہ ءَ شرتر انت، ماہ ءَ گبارے مان دپ انت، ہانی چہ شیر ءَ شرتر انت، شیر ءَ کپ ءُ گجے پر انت۔ داد۔ دومی سنسکرت شعر ءِ ازم ءِ تہا گوناب سازی ءَ ہم جوانیں ارزشتے دئیگ بیت۔ لبز ہمے رد ءُ بند ءَ بہ بنت کہ پل، زہم، کشک ءُ ایدگہ چیزانی عکس درا بہ بنت۔ رزاق ءَ چاہ تیار کتگ ات، اتک ءُ منی دیما نشت۔ رزاق، گڑا بلوچی کوہنیں شاعری ءَ جنگی بیت کہ عشقی ہر نیمگ ءَ رنگ ءُ صورت شہم کننت۔ اسپے بیت کہ زہمے، درچکے کہ رنگ و دروشمے، گڑا ما سنسکرت شعر ءِ ازم ءِ ردا وتی شاعری ءَ چارت کنیں؟ داد۔ من ترا پیشا گوشتگ ات، رودرتکی شعر ءِ ازم سنسکرت و فارسی و عربی یکیں چیز انت۔ ما اشانی گوشتگیں گپاں وتی شعر ءِ تہا شریں رنگے ءَ دیست کنیں۔ آ گپاں رندا کنیں۔ انی کموکے عربانی قصہ بہ بی، چونیں؟ رزاق۔ عربانی گورا ہم شعر ءِ ازم است؟ اشاں و درائیں عمر ءَ جنگ ءَ سیر نہ کتگ۔ داد۔ اولی دور ءَ اشانی گورا شعر ءِ ازم درا نہ بیت، بلے اشانی نیامی دور ءَ ہمینچو کہ شعر ءِ بارہ ءَ گپ بوتگ، آ اشانی کوہنیں شعر ءِ ازم انت۔ رزاق۔ شعر ءِ ازم کوہن و نوک ہم بی؟ داد۔ او تو وتی بلوچی لبزانک ءَ بگند، آئی ءِ نوکیں شعر ءِ ازم رورنندی رنگ و لیکہ ءَ گند، بلے اصل ءَ شعر ءِ ازم تئی ہما انت کہ ترا کرناں چہ گون انت۔ عرب و پارسی لبزانک ءَ ہم مروچی رورنند ءِ لیکہ و رنگ باز گندگ ءَ کیت، پرچا کہ تہر نوکیں بوتنت۔ نوکیں تہراں وتی ہمراہی ءَ وتی شعر ءِ ازم ہم آورت گوں۔ عربانی اولی دور ءَ شاعر نہ ایوک زانگ بنت، بلکیں یک کٹمی ءِ شاعر کہ نامدار بوت، ایندگہ ٹک و کہولاں اتک و مراد بات گوشت، پرچا کہ آہانی گورا شاعر ءِ عزت بوتگ کہ چریشی ءَ آ جنگ ءِ پڑا آہانی دلبڈی ءَ کنت و وتی کہول ءِ کرد و کاراں راجدپتر کنت۔ عربی ربیت ءِ ردا مستریں ارزش زبان و آئی ءِ درانگازی، زیل و بام ءِ بوتگ انت۔ شاعر ءِ کار ہمے بوتگ کہ وتی کہول ءِ ذات و ذریات ءَ جوانتر و وشتر بکنت و بدرانگازیت۔ عربانی اولی دور ءِ شعر و شاعری ءِ بازیں مجلس و دیوان بوتگ انت۔ شعر و شاعری ءِ سرا کہ گپ و تران بوتگ، اے رنگیں دیواناں ہندیا گوشگ بوتگ۔ قریش ءِ کہول ءَ وتی مجلسے بوتگ کہ نامش نادی بوتگ۔ یک و دو لبزانکی مراگاہ ہم بوتگ انت کہ سوق مجنہ و ذوالمجاز ءِ نام ءَ زانگ بوتگ انت، بلے اشاں چہ عکاظ ءِ مراگاہ دیم بوتگ کہ ادا سال ءِ سرا دور دور ءَ شاعر اتکگ انت، وتی شعر اش ونتگ انت۔ ونتگیں قصیدہاں چہ یکے سال ءِ شرتریں قصیدہ گوشگ بوتگ، خانہ کعبہ ءِ دیوال ءِ سرا درنجگ بوتگ۔ ہمے مراگاہ ءِ بارہ ءَ حسان بن ابی حارب ءَ قصہ چو بیان کتگ۔ عربانی کوہنیں دور ءَ شہر و بازاراں شاعری ءِ بازار سمبہینگ بوتگ انت۔ عکاظ ءِ مراگاہ داں اسلام ءِ آہگ ءِ وہد ءَ ہم بوتگ کہ شاعراں شعر ونتگ، زانتکاراں گشتانک داتگ و وتی ازم ءَ جوان و شرتر پیش کنگ ءِ جہد کرتگ۔ ہر کسی جہد ہمیش ات کہ باج ءَ ہما بارت۔ جنین ہم گوں مردیناں ہمکوپگ بوتگ انت۔ عربانی اولی دور ءَ شعر ءِ نگد ءِ گپ اش بوتگ انت۔ مانا شاعر ءَ چون وش کارمرد کرتگ؟ شرتریں شاعر کئے انت؟ یکے اگاں دومی ءَ چہ شرتر انت، گڑا درشان ءِ دلکشی چارگ بیت۔ یک شاعرے ءَ دومی شاعر ءَ چہ داں ہما وہد ءَ شرتر گوشگ نہ بوتگ، داں دوئینانی میان ءَ یک یک مانا و پہناتے ءَ گیش و گیوار کنگ نہ بوتگ۔ ذاتی ایراد ءِ بدلا تب و شوق چارگ بوتگ انت۔ گوستگیں قلمکار و نگدکارانی ہیال زیرگ بہ بنت۔ دو شاعر ءِ نیاما ریس و پریس ءِ وہدا آنی نزوری چیر دئیگ مہ بنت۔ عربی لبزانک ءِ نگد ءِ رہبند عباسی دور ءَ ٹہینگ بوتگ انت۔ رندا آہاں ہمینچو مزنیں شرگدار پیداک کت کہ سرجمیں فارسی و اردو ءِ سرا ہم داں روچ مرچی آہانی رنگ و سان است انت۔ رزاق نوں گوشے واب شتگ ات۔ من عربی نگد ءِ گپ ہلاس نہ کتگ ات۔ آئی ءَ فارسی ءِ شعر ءِ ازم ءِ بارہ ءَ منا پول کت۔ رزاق۔ فارسی ءَ گڑا عربی نگد ءَ چہ باز رنگ و سان زرتگ کہ عرب حاکم بوتگ انت؟ داد۔ ہو، ہو۔ فارسی ءَ شعر ءَ درجنگ و چکاسگ رہبند عربی ءَ چہ زرتگ انت۔ اولی رند ءَ فارسی ءِ نگد ءِ لیکہ چار مقالہ انت، نظامی، عروضی، سمرقندی ئیگ انت کہ ایشی ءِ یک بہرے شاعراں پہ آئی ءَ ایر کرتگ ات۔ اصل ءَ عربی و فارسی ءَ شعر ءِ نگد ءِ لیکہ یادگار نویس، بزاں تذکرہ نویس ءَ چہ دیما کیت۔ فارسی ءَ شاعر و شعر ءِ بارہ ءَ اولی دور ءِ شرگدارانی گپ اش انت۔ شاعر دانا بہ بیت، جیڑگ و پگر کنگ ءِ تبے بہ داریت، پگری جہلانکی بہ بیت، بازیں زانتانی زانتکارے بہ بیت، نزیک و گور ءِ دوداں آشنا بہ بیت، وش لسان و وش ترانے بہ بیت، شعر ءَ زیادہ بندگ و پوشگ مہ بیت، چریشی ءَ شعر ءِ نیاد کم بیت۔ شعر ءَ چہ شاعر زندگ بیت۔ وہدے شعر ہراب بیت، شاعر چون زندگ بوت کنت؟ تو زانئے یک مردے کہ آئی ءِ کتاب تو اردو ءَ ونتگ، کتاب ءِ نام انت قابوس نامہ۔ چنچو وشیں کتابے۔ من اے کتاب بازیں سنگتاں ٹیکی ءِ حساب ءَ داتگ۔ ایشی ءِ تہا ہر رنگیں بنگپ مان۔ شراب ءَ بگر داں زیمر ءَ بیا، ایشی ءِ تہا آ وتی چک ءَ گوں دیم پہ دیم بیت ءُ گپ جنت۔ شعر ءُ شاعر ءِ بارہ ءَ چو گوشیت، اگاں شاعرے بوگ لوٹ ئے، گڑا دربرگ ءُ جہد بزاں ریاضت ءُ مجاہدہ ءَ یلہ مکن، داں تو گران ءُ آسانیں شعر بگوش ئے۔ سہل ممتنع ءِ گپاں ایں۔ وزن ءُ پیشرد ءِ سرا گزران مکن ءُ بید ءِ زبان ءِ ہنرکاری ءَ شعر مگوش، پرچا کہ تچک ءُ ہشکیں شعر ءَ شریں چیز نہ گوشنت۔ اگاں لوٹ ئے کہ تئی شعر مدام بہ مان انت، زمانگ ءِ دنز ءُ گبار آئی ءَ مژارو مکن انت، گڑا چہر ءِ تہا شعر بگوش۔ رزاق، واہ یار، دگہ چونیں گپے جتگ؟ منا ایشی کتاب وانگ لوٹیت۔ داد، اے فارسی زبان ءِ کوہنیں ردانک نویساں چہ یکے بوتگ۔ اے کباٹ ءَ پچ کن، سربرا کتاب ایر انت۔ من نوں وپساں ءُ تو بوان۔ دومی دیوان ءَ بلوچی شعر ءِ ازم ءِ سرا گپ جنیں۔ History maker Balochi.